السلام علیکم سنگتاں، من مہتاب جکھرانی۔ اے ویڈیو اندرا کہ استے ما متل باروا ٹونک کنوں۔ متل آر بلوچی اوں بتل، متل، بتل ہمے ڈولیں کہ استیں دومی نام دے استاں۔ متل کہ استیں یا زبانے یا کہ استیں باز جوائیں یا مزائیں مڈی یے زانگ بی۔ پچے کہ اے مئے ہر روشی زندگی لافا گوں ما ہوار ایں۔ اشی اندرا، متل ءِ اندرا کہ استیں پنت دے بیت کھاں، شگان دے بیت کھاں کہ ہر روشی زندگی اندرا اگر کسے جوائیں کارے کنگیں تو گڑا متل لافا کہ استیں آنہی تعریف بی۔ اگر کسے بدیں کارے کنگیں، خرابیں کارے کنگیں تو مخلوق آنہیار پنت دے واسطہ یا آنہیار شگانے جنگ واسطہ کہ استیں ہمے ٹونک کہ استیں گوشاں، تاکہ دوبارہ آ مڑ ہمے غلطی ءَ مکھاں۔ اے شگان دے اشیار گوشت کنے، پنت دے گوشت کنے، متل لافا کہ استیں، اے ڈولیں بازیں شے کایاں۔ اگر ما فرض کن یک مردے یا کہ استیں جوائیں کارے کھدا، تو گڑا بازیں مردم کہ استیں ہما وتی زانت حساب سرا ہمائی کہ استیں، آئی کہ استیں تعریف کناں۔ مثالے ما ادا یکے دیاں کہ گوشاں کہ یا متلے، آ اے رنگیں کہ کسے اگر جوائیں کارے کنت گڑا پیریں مڑ یا کسے ہمائی ءَ گوشی کہ بچاں ہماہاں ساراں کہ زیند پدانی بالاں۔ یعنی کہ پد زندگی، پد زیندگ ایں کہ آ یک کارنامہ ءَ کنت۔ اشی اندر چے بی کہ آ مرد ءَ ہمائی ءَ کہ کار کھدا، آنہی ءَ کہ استیں آیا ڈولیں حوصلہ افزائی بی۔ یعنی کہ آ مرد زانت کہ ہمے کار کہ من کھدا ہمے جوائیں کارے آ اور باید من بانگھا دے ہمے ڈولیں کارے کناں۔ اچھا، اگر یک بدیں کارے کنگیں، جوائیں کارے نہ ایں، تو گڑا آئی واسطہ دے ہمے رنگیں کہ استیں مردم کہ استیں معاشرہ اندر استاں کہ آنہیار ہمے ڈولیں شے گراں گوشنت کہ آ وتی دل اندرا کہ استیں لجی بی، شرمندہ بی، تاکہ بانگھا ہمے ڈولیں کارے مکنت۔ متل کہ استیں ہر زبان اندرا استاں۔ تو بلوچی زبان اندرا دے باز مزائیں متلاں کہ استیں، مزائیں مڈی یے۔ ہر علاقہ ءَ وتی جدا جدا متلاں اور بازیں ہمے رنگ متل دے استاں کہ بلوچی ہر ہندے ءَ دے استیں، ایران ءَ، ادا مئے بلوچستان اندر ءَ، یا سندھ ءَ، یا پنجاب ءَ، تو آہاں گور مشترکیں دے استاں۔ تو چی ہمے ڈولیں متل دے استاں کہ آ شاعرانی کہ استیں گوشتغیں شعراں کہ آہیں شعر ہمختر کہ بامانا بیتو شدا، آنہی ہمختر باز کارگر بیتو شدا کہ مردم آہیں شعرار متلے ہندا زرتا۔ ما ادا مست توکلی ءِ مثال دیاں۔ مست گوشی کہ جوانیاں جنگانی بدیں بولی، کئے ودی دوستیں مردماں رولی۔ نی حقیقت ٹوک ایشے کہ من کہ کسنتاں اے من کسنی ءَ اشی اشکتا، لیکن منا اے سما نیت کہ اے مست ءِ شعر ایں۔ چونکہ نی مار سما کپتا کہ بھئی اے کہ استیں مست ءِ یک شعرے۔ اول کہ استیں ما اشیا متلے اشیا کہ استیں پوہ بیگتوں۔ مست توکلی ءِ دومی شعرے دے استیں کہ کئے گنوخاں را، کئے گنوخاں را کاسگاں، کئے گنوخاں را نغدہاں پلی، کئے دریاہاں را کاسگاں کھیلی۔ نی اداں چی ماہ پیش اداں یا پنچ شش ماہ پیش اداں، ما ہمشی یار کہ استیں متلے پوہ بیتاں۔ پچے کہ ما متلانی سرا کمیں کارے کنگتاں، متلاں ہوار کنگتاں، تو گڑا منا دو سئے بگاری شا ہمے گوشتا کہ بھئی اے کہ استیں یک متلے۔ من گڑا ہما متل ءَ ہما کاپی سرا لکھ دوشتا کہ بھئی اے کہ استیں یک متلے۔ پدا منا سما کپتا کہ اے کہ استیں مست توکلی ءِ شعرے۔ اے ڈولے کہ استیں بازیں گرما کہ استیں بازیں مثالاں۔ اگر ما ہمے ڈولے مثالاں زیروں تو اے کہ استیں ویڈیو باز دراج بی روت۔ اچھا، متل چونکہ من اے گال گوشتگاں، اگر شما دھیان کت بیت، اے کل شعر ڈولے ہیں۔ یعنی شعر وزن ڈولے ہیں، چونکہ شعر وزن ہے، با وزن ہے۔ ہما یک وزن نبی، ہما یک کہ استیں نثر گوشاں یا پروس گوشاں۔ تو اے ہم بازیں ہمے ڈولیں دے استاں کہ استیں نثر ڈولاں۔ من مثالے دیاں ادا تاکہ پوائنٹ واضح بی برو کہ متل کہ استیں صرف شاعری یا وزن ءِ سرا نہ، بلکہ نثر لافا دے اشی ءِ یک مزائیں بہرے استیں۔ چونکہ گوشاں کہ مڑ گوں مڑوخا بلاں دیما سیدے بی۔ اے اید کہ استیں یک متلے۔ اگر شما اشی سرا دھیان نہ کنے، اے کہ استیں شعری لافا نہ۔ یکے بالکل ہمے ڈول نے کہ مڑ گوں مڑوخا، مر و راہ روخا۔ اگر اشی سرا دھیان کنگ بی تو اے کہ استیں گڑا شعری وزن سرا پیدا نے۔ تو ہمے ڈولا ہیں۔ تو مثل باروا اگر اے کمیں ٹوک تھاں، تو تقریباً ایشی لافا مئے خیالا کہ استیں کلیں شے آتکاں کہ مثل ہمیشیں یا پنتے واسطہ دیگ بی، یا کسے ار پنت دیگ بی، دے مردم مثل جناں، مثل جناں۔ اگر کسے ار شغانے جنگی بی، دے ہمے ڈول کناں۔ ایشی شے علاوہ دے بازیں، مطلب ایشی بازیں مثل کسیں بازیں موقع سرا گوشگ بی، جنگ سرا کہ استیں بلوچی ءِ مثلاً چو کہ من گوشتا کہ مڑ گوں مڑوخا بلاں دیما سیدے بی۔ ایشی شے علاوہ دے دومی یک، یعنی مثل کہ استیں یک قومے ءِ، یک راجے ءِ پیلویں کلچر، آئی ءِ معاشرہ ءِ کہ استیں نمائندگی کنت۔ ما اے دے گوشت کنوں کہ اگر مار یک قومے ءِ، یک راجے ار مار گندگ بی کہ آ چے ڈولیں راجے، تو گڑا آئی ءِ اسٹڈی کنگا پہ مثل یک، ہما قوم ءِ مثل یک کارامندیں یک ٹولے بی۔ تو مرشی مئے ویڈیو کہ استیں باز دراج بیتو روگیں۔ تو انشاءاللہ ایشی ءَ ما ہمیدا دارگوں۔ اگر ممکن بیتا تو ما یک ویڈیو ٹہاں آئی اندرا کہ استیں مثلاں کہ استیں اندر کاراں گڑا ممکن ہے آئی اندرا کہ استیں آئی کمیں ما وتی حساب سرا تشریح دیاں۔ امید ہے شمارا ویڈیو باز پسند آتا۔ اللہ حافظ۔